خلیق انجم نبشتہ کن کہ دستونک ءِ پہما نمدی نویسی اوں ارزان ایں، بلے شریں نمدی یا جوانیں دستونکے نویسگ باز گران ایں۔ ہمے رنگ ءَ اے ہم ہژدری نہ ایں کہ ہر کسی نبشتگیں ہر نمدی ہم ارزشتے بداری، او اے ہم ہژدری نہ ایں کہ ہر جوانیں نمدی نویسی ءِ درائیں نمدی جوان گوشگ بہ باں۔ صبا دشتیاری ءِ نمدیانی کہ من کسہ ءَ کنگ لوٹاں، اے ہما نمدیاں کہ آئی ءَ منی جستی ءِ پسواں منا نبشتگ انت یا منی نبشتانک ءُ آزمانکی ءِ وانگ ءَ پد منا شکساتگ انت۔ بلے اے نبشتگیں گپ ایوک آئی ءِ جند ءَ گوں بندوک نیاں، نئے کہ پہ منی ہاترا یاں، بلکیں سنگینیں ندکار ءُ وانوکے ءَ پہ مرچی ہم ہما بستار ءُ ارزشت ءَ داراں کہ زی منی راہدربری ءُ راہشونی ءَ نویسگ بیتگ انت۔ اے انچیں کاگد ءُ گپانی ہبراں کہ یک لبزانکی استادے نوک باہندیں نبشتہ کارے ءَ سرسوج کنت، چی وانگی، چون نبیسگی، چی نبیسگی، نبیسگ چنچو کمٹمنٹ، چنچو صبر ءُ اوپار لوٹی۔ اے ربیت مئے دور ءَ ایوک ہمے صبا دشتیاری ءِ گورا است ات۔ چد ءُ ساری سید ہاشمی ہمے کار ءَ کنگا ات اور روئے رند ءَ ازرا پاؤنڈ ءَ مرچی لبزانکی استادی ءِ نام ءَ ہم یات کناں۔ گوشنت کہ آ مہ بوتیں نہ ٹی ایس ایلیٹ ءِ ویسٹ لینڈ اے بوتگ ات کہ مرچیگیں، نہ جیمس جوائس ءُ ارنسٹ ہیمنگوے مزن نامی ءِ حد ءُ سیمسراں رستگ اتاں۔ ہمے استادی ءُ نودربری ءِ ربیت ءَ روہ رند ءَ ما البیر کامی ءِ گورا ہم گندیں۔ نوبل داد گرگ ءَ پد وتی استاد لوئی جرمین ءَ چو نبشتہ کن کہ واجہیں برنارڈ، وہدے منا اے داد ءُ شرپ کہ رستگ، مات ءَ پد تو منا یات اتکگ ئے۔ بے تئی مہر ءُ دست سمارا کہ منی سرا ایر بوتا ءُ بے تئی زانت ءُ سر سوجا کہ منا گون مہ بوتیں ہچ نہ بوتگا۔ تو پہ من ءَ پہ ایدگہ نودربراں کہ کرتہ دننگا استاں ءُ تئی ہما جہد کہ پہ من تب سازی ءَ تو کرتہ ہما دراہیں نودربراں چہ درستاں کستریں نودربر ءِ اندر ءَ دننگا است ءُ زندگاں کہ زیکا چہ تئی منتوار ایں۔ من ترا دل ءُ ستک بگل ءَ کنگ لوٹاں۔ بلوچی ءِ مستریں شئیر کہ من نبل عاشق ءَ را پیش داشتگ ءَ ہم لبزانکی راہشونی ءُ راہدربری ءِ جوانیں مثالے۔ ءُ صبا ءِ وتی زمانگ ءَ جہد ہم ہمے بوتگ کہ نوکیں نبشتہ کارانی راہشونی ءَ بکن۔ مرچیگیں وتی من ءَ رژنا پگری ءِ باریگ ءَ اے رنگیں ربیت ءَ مردم زنڈیں زاہے سرپد باں، بلے نزاناں ہمے لبزانکی راہدربری ءِ نہ بوہگ ءَ کسانیں عیب وتی جاہ ءَ زنڈیں عیباں ہم ما گندگ ءَ نہ ایں۔ عطا شاد ءَ وتی گلگدارانی تہا باز بر ءَ گوشتگ کہ منا چہ رند شرتریں شاعر پیداک بیت۔ زی دگہ بوتگاں، مرچی منا۔ ایشی ءِ مانا ایش نہ انت کہ ساچشت ءِ سرا نگد ءُ ایراد مہ بیت۔ بیدے ایشی ءَ لبزانک ءِ ساہ پر نہ بیت، بلے ایشی ءِ مانا ایش مہ بیت کہ ما لبزانکی بوہیری ءُ آریپی ءَ ڈالچار بہ کنیں۔ صبا ءِ گورا دمانے نندگ ءَ گوں منا مدام ہمے سما بوتگ کہ من ہچ نہ زاناں ءُ من لبزانک کمٹمنٹ ءُ سنگینی ءَ گوں نہ زرتہ، پمشکا آئی ءِ ترند بوہگ ءُ ہکل دئیگ ہم مردماں دوست بوتگ کہ یکے است کہ ترا وانی ءُ تئی نزوریاں گوشیت ءُ راہ ءِ سکین ءَ دنت۔ وہدے ماتاک آساپ ءَ کریم ءِ شرگداری منی نبشتانک چاپ ءُ شنگ بوتگ ءَ، گڑا آئی ءَ منا نمدی ءَ نبشت یلیں داد، دروت ءُ درہبات۔ لہتے روچ بیت کہ من ترا یک کاگدے شکساتگ ءُ گمان کناں کہ داں اے ساہت ءَ ترا سر بوتگ۔ مرچی آساپ ءِ نوکیں اپریل 94 ءِ تاک من ءَ دست کپت، پہ وانگ ءَ دپ پچ کت اوں، اولی نبشتانک تئی ءَ۔ کریم ءِ شرگداری اے نبشتانک ءَ من ءَ چنت سال پیشی وتی یک اردو نبشتانکے ترانگ ءَ پرینت کہ دشتی ءِ بارہ ءَ من پہ نواہ وطن ءَ نبشتہ کتگ ءَ۔ ءُ تئی نبشتانک ءِ سیادی گوں منی ہما نبشتانک ءَ اے وڑ بی کہ کم ءُ گیش من ہما جست یا نکتو کہ وتی نبشتانک ءَ آورتگاں تو ہما گپ ہم کتگاں۔ من نزاناں منی آ نبشتانک تئی چماں گوستگ کہ اناں۔ صبا ءِ گپ ءَ کاں، من وتی گپ ءَ کنگ ءَ آں۔ نوائے وطن ءَ اردو ءَ نبشتگیں آئی ءِ نبشتانک ما ہیال کناں ہمیش انت کہ رند ءَ آئی ءَ بلوچی ءَ ترینتگ ءُ انگریں واہگ کتاب ءِ تہا مان انت۔ صبا وتی ہما نبشتانک ءَ اشتاپکاری سرپد بیت ءُ منا ہم گوشگ ءَ انت کہ تو اشتاپکاری کرتگ۔ یک گپے الم است، صبا ءِ گپ انت۔ آ ایش کہ کریم دشتی ءِ بارہ ءَ منی آ نبشتانک اشتاپکاری یے، بلکیں تو بگوش کہ قلم برداشتہ اور راہ رواجکائی ءِ رنگ ءَ کہ سرسری، اے شعرے من داتگ کہ سرسری تم جہاں سے گزرے ہو، ورنہ ہر جا جہان دیگر تھا۔ آئی ءِ استادی ءِ ربیت ءَ بگند کہ نگد ءِ ہمراہی ءَ جہد کن کہ نزوریاں بگوشی، بساڑائی ہم، تاں دیم ءِ مردم دلپروش مہ بیت۔ پدا گپا ایں۔ ہمے رنگ ءَ تئی نبشتانک ءَ چہ ما ہمے تاثر زرتا کہ ہمچو راہ رواجکائی نبشتانکے۔ منی نبیسگ ءِ مول ءُ مراد اے نبشتانک ءِ اہمیت ءُ ارزش ءَ چہ انکار کنگ نہ انت، بلکہ گوشاں کہ مئے ادبی پہم اپس ءِ تہا، اپس ءِ جاورانی تہا اے سمین ءِ ہونکیں کورے، بلکہ گوشاں کہ کورانی دیما گریوگ چماں زوال کنگ انت۔ ءُ صبا وتی نمدیانی تہا کدی ہم چو پیش نداری کہ آ لبزانکی استادے ءُ دیم ءِ مردماں سرسوج کنگ لوٹیت، بلکہ لبزانک ءِ سنگینیں وانوکی ءِ پیما دیم ءِ مردماں گوں لبزانک ءُ ازم ءُ لبزانکی جاورانی سرا گپ کنگ لوٹیت۔ ہر نمدی کہ منا آئی ءَ نبشتہ، آیانی تہا برے من برات، برے سنگت ءُ برے داد جان ءِ مہراں گوں سربار کنگ لوٹتگ۔ نمدی ءِ تکنیک ءِ حساب ءَ ایشی ءَ ما گپت ءُ گالی، یعنی مکالماتی گوشیں۔ بیانیہ رنگ آئی ءِ گورا باز کم ایں، پرچا کہ آ وتی جند ءِ کسہ آں آرگ نہ لوٹیت۔ دگہ یک جوانی آئی ءِ نمدیانی ایش کہ آ یک چیزے ءَ رد نہ کنت ءُ کسہ ءَ ہلاس کنگ نہ لوٹیت، بلکہ مردان مردان ءَ دیما کہ روان کاں، نزوریانی ہمراہی ءَ چندے جوانی ہم درگیجیت کہ آئی ءِ ریس ءُ پریس کنگ ءِ سنچ ءَ پیش داریت۔ داد جان، تئی اے نبشتانک ءِ جوانتریں پہنات ہمیش انت کہ تو مئے روایتی ادبی رویہ ءَ دیر ءُ جتا ایوکا ادب ءِ علمی ءُ سائنسی لوٹ ءُ گزرانی سرا زور پر داتگ کہ مئے ادبی دنیا ءَ در نایاب انت ءُ مئے مہلوک دنیگا 60 ءِ دہک ءَ چہ در آیگ ءَ تیار نہ انت۔ ءُ ہمے یکیں گپ ءَ چہ اے زانگ بیت کہ مئے فکری ءُ اکیڈمک جاور کجام سیمسران انت۔ من پدا ایسرا گپ جنگ ءَ آں۔ نبشتانک ءِ اولسرا نبشتہ کہ اے نمدی ایوک مردمے ءِ چندے ساچشتانی بارہ ءَ نہ انت، بلکہ ایشانی پژدر ءَ لبزانک ءِ بازیں تب ءُ مئیلے درا ءُ سہرا بیت۔ مگہ اے نمدی ءِ ڈی کنسٹرکشن ءِ ردا بچاریں، ہزاراں چشیں جست دیما کایاں کہ زنڈیں نکتوانی پژدر ءَ اندیم ءُ چیر انت کہ اولی گشت ءَ وانگ ءَ وتی دیما پیش نہ دارنت۔ یک گپے و ہمش کہ 94 ءِ زمانگ ءَ ہمے گپ ءَ جیڑگ ءَ ایں کہ بلوچی لبزانک چون نوکیں زانت ءُ زانشاں چہ آشنا بہ بیت، بلے آئی گپ ءَ گلہ ایں کہ ما ایوک ءَ لڑ سازی کنگ ءَ ایں۔ ما مردمانی کاراں چہ آشنا نہ ایں۔ ہمے گپ آئی ءَ منی ہمے کریم دشتی ءِ نبشتانک ءِ سرا گپ کنان ءَ چو نبشتہ کہ تئی نبشتانک ءِ وانگ ءَ رند منی دل دو سئے گپانی درشانی ءَ تکانسر ایں ءُ ترا بلکیں یات بہ بیت کہ من یک برے نبشتگ آں کہ ہر کلمکاری ءَ کہ من ءَ یک کسانیں چیزے ہم دوست بیت، گڑا من وتی دل ءِ جوزہاں داشت نہ کناں۔ ایشی تہا کلمکار ءِ عمر، قد ءُ بالاد، سماجی ءُ دگہ پیمیں وابستگی الم نہ انت ءُ ایشی ءَ منی نفسیاتی مسئلہ تو گوشت کن ئے۔ من آئی گپانی سرا تبصرہ آیاں۔ ءُ کمے ادا اوسپے گرگا چہ پد، بریکے گرگا پد، صبا ءِ گپانی سرا گپ کنیں۔ ہمے ردا کہ برزا ما داتگ ءَ، ادا آئی ءِ لیکہ ءَ نوکیں نقد یا نیو امریکن کریٹیسزم ءِ دبستان ءِ گوما نزیکی کن۔ بلکہ شمئے گوش ایلیٹ ءِ اے گپا چہ آشنا آں کہ نقد شئیر ءِ سرا کنگ بیت، شاعر ئیگ ءَ اناں۔ نوکیں نقد ءَ اولسرا ہمے کار کت کہ راجدپتری ءُ چاگردی نقد ءَ را رد کت۔ ءُ ہمے جواز دیما آورت کہ ازم ءِ ارزشت شاعر ءُ کلمکار ءِ زند ءُ جاوراں چہ دیما انت۔ بایدیں ازم چارگ بہ بیت۔ ءُ صبا ہم ہمے گوشگ ءَ انت کہ منا کسی ءِ ساچشت لاچار کن، من آئی سرا گپ بکناں۔ من نزاناں اے قد ءُ بالاد، چاگردی اگدہ ءُ نام چنچو مزن انت۔ ءُ نوکیں نقد ءَ گوں نزیک ءِ چشیں بازیں مثالاں شما انگریں واہگ ءِ تہا دیست کن ات۔ منی ہمے نبشتانک ءِ بارہ ءَ آ منا گوشگا انت، ببخشے، کہ بندات چون کنگ بی، نیام چون بی ءُ آسرا تئی گپ چونیں باں۔ ما آ دمان ءَ نزانتگ ءَ استادے نیست کہ راہشونی بکن۔ صبا ءِ اے گپ منی رنگیں لبزانکی نودربرے ءِ ہمراہی ءَ ہزاراں دگہ نودربرانی ہم راہشونی ءَ کناں۔ منی نبشتانک کریم دشتی ءِ شرگداری ءِ تاثراتی رنگ ءِ سرا ات۔ من تاثراتی نقد ءِ سرا زیات گپ نہ جت ءُ دیما روان بیتگاں۔ صبا ءِ گوشگ ہم ہمیش ات کہ باید ما اولسرا ہمے تاثراتی نقد چی بگیشنتیں۔ تئی نبشتانک ءِ بنگیج ءَ ما ہمے مارت کہ تو تاثراتی نقد ءِ سرجمیں جائزہ گرگ ءَ رند اے گپ ءَ گیشینئے کہ کلیم دشتی ءِ جند کجا اوشتاتہ۔ بلے دیمتر ءَ ما ہمے دیست کہ چون نہ بوت۔ تو بلکہ بازیں چیز ہوار سوار کنان ءَ باز پہ اشتاپی وتی نبشتانک سرجم کتگ۔ نوں ہمے لڑ سازی ءِ نیمگ ءَ کئے تو وتی گپ ءَ چو کن، اولی گپ وتی تمہید انت کہ تو 60 ءِ دہک ءِ لہتے قلمکارانی نام آورتہ بلے آیانی نبشتانکانی حوالہ نہ داتہ و اے گپ نہ گیشینتہ کہ چہ پیم اشانی نبشتانک شرگداری ءِ ردا کاینت۔ مئے کرا مستریں مصیبت اش انت کہ نامانی لسٹ ءِ روایت سینہ بہ سینہ ءَ پیداک انت۔ کسے ہم اے زحمت نہ کنت کہ کوہنیں فائلاں بہ پٹی، گوں دلیل ءَ گپ ءَ بہ کنت۔ ایوک ءَ لہتے نامانی ٹیبل ءَ ازبر کنگ مئے ادبی و علمی اڑاں گیشینت نہ کنت۔ من گپ ءَ آں۔ اے ربیت مرچی ہم ہلاس نہ بیتگ۔ مگہ آزمانک کہ کجام ہم تہرے ءِ سرا نبشتہ بکنیں، چندے انچیں نام ہم گون کپنت کہ آ تہر و پڑ ءِ مردم نہ بوتگ انت۔ زیکیں آزمانک نویسانی لڑا امان اللہ گچکی ءِ نام آزمانک نویس ہم کئیت کہ بندرا راست نہ انت و آئی ءِ نبشتانکانی تہا خیر ممنون۔ زیکیں آزمانک نویسانی لڑا امان اللہ گچکی ءِ نام آزمانک نویس ہم کئیت کہ بندرا راست نہ انت، آئی ءِ نبشتانکانی درشان داب ہمے رنگ ءَ شئیری انت کہ آئی ءِ ریزمانک و نبشتانک آزمانک گوشگ بیتگ انت۔ و راستی ایش انت کہ آئی ءَ وتی لبزانکی سفر ءَ ایوک یک آزمانکے نبشتگ۔ ہمے رنگ ءَ نگد ءِ کسانیں راجدپتر ءِ راست کنگ ءَ ہم انچو ہم پراموش بیتگیں کہ بچارئے اولی نبشتانک کئے نبشتگ۔ بلے کسے ءَ کہ گوشتگ پلانیں، ما درائیں عمر ہما نام زرتگ و روان بیتگیں، ہمے رنگ آزمانک ءِ راجدپتر ءَ بگند کہ بازینے ءَ گنوک بلوچی اولی آزمانک گوشتگ، بلے مرچی کہ ما چاریں شیر محمد مری وتی جند ءِ گوشگ ءَ لبزانک ءِ انچو تہا گپ ءَ کاں کہ گنوک دومتہ نامی نبشتہ کاری ءَ ما ہیال زرتگ و اے آزمانک نبشتہ۔ گنوک ءَ پیش آئی ءَ وتساچ ءِ دو آزمانک، یکے جڈو، دومی جون نبشتگ انت کہ کسے آیانی نام ءَ ہم مشکلیں بزانت۔ اے رنگیں بے سمائی ہمے گپ ءَ را ڈسی کہ بلوچی نبشتہ کار وت پولکاری و شوہاز ءِ بدل ءَ اشکنگ ءِ ربیت ءَ گوں سفر کنگ ءَ ایں و ہمے بے سمائی ءِ سبا چنچو اپسوز انت کہ وہدے ما آئی ءَ نمدی نبشت کہ بلوچی ءَ ہر تہر ءِ نبشتہ کار پرچا نیست؟ آئی ءَ تیوگیں لبزانک ءِ نیستی و بزگی حال اے رنگ ءَ درشان کت۔ تو جست کرتگ کہ مئے ادب ءِ تہا ہر صنف ءِ مستقل نویسوک و قلمکار پرچا نیست؟ ایشی ءِ تچک و صافیں پسو ایش انت کہ مئے گورا کل وقتی ادیب نیست۔ و اگاں دل ءَ اے چشم زدن صحبت یار آخر شد، روح گل سیر ندیدم کہ بہار آخر شد۔ آپ رتکاں۔ ایشی معنی سیادی ءَ کئے؟ کامریڈ دلگوش کن۔ تو جست کرتگ کہ مئے ادب ءِ تہا ہر صنف ءِ مستقل نویسوک ءُ قلمکار پرچا نیست؟ ایشی ءِ تچک و صافیں پسو ایش انت کہ مئے گورا کل وقتی ادیب نیست۔ اگاں دل ءَ میارئے، ہاں، بخشے۔ ہاں، گپ ادا رستگ کہ تو جست کرتگ کہ مئے ادب ءِ تہا ہر صنف ءِ مستقل نویسوک ءُ قلمکار پرچا نیست؟ ایشی ءِ تچک و صافیں پسہ ایش انت کہ مئے گورا کل وقتی ادیب نیست۔ و اگاں دل ءَ میارئے، اے گپ ءَ گوش کہ پہ ما ادب تفریح و دل پسوری ءِ آسان و سستائیں وسیلہ انت۔ اے دگہ سنجیدہ ئیں کاراں چہ وہدے کہ ما دم بریں و ژند بئیں و دل گوشی کہ یا گڑا شئیرے پر بندیں یا گڑا بیا کسہ نبشتہ کنیں، یا انگت سرتر رویہ ہمیش کہ یا گڑا دار لنگاں چکیں۔ و پدا تاکبندانی ہدابندانی زانت و زانگ ءَ ہم تو سہی ئے کہ ادب و صحافت ہر دوئینانی اے بی سی ءَ چہ ناواقف انت۔ پمشکا مئے گورا یک بے راہبندی و نراجیتے، بلوچی زبان و ادب ہما چوراہاں انت کہ ہر کسی دست ءِ لیبونکے و ہرچ پہلوے بلوٹی گوں آئی لیب بکن۔ من گپ جنگ ءَ آں۔ من سرپد باں کہ دنیگا جاور ہما انت کہ سباہ ءَ وتی نمدی ءَ نبشتگ انت۔ آ لبزانک چون زندگ مانیت کہ نوکیں پگر و لیکہانی تجربت و کتہ کاریانی دروازگ ءَ بہ بندیت، دروازگ بندگ بہ بیت و پدا ہمے لبزانک ءِ چندیں مردماں ٹولی بازی ءِ بدعت و ربیتے بنا کرتگ۔ لبزانکی ٹولی بازی پہ شریں نیتی ءَ بدیں چیزے نہ انت، پرچا کہ چریشی لبزانک ءِ تہا نوکیں رنگ ءُ دروشم دیما کاینت۔ بلے ما گندیں کہ مئے گورا لبزانکی ٹولی بازی کار ءُ نویسگ ءِ بدلا، نوکیں تجربت کنگ ءِ بدلا یک ءُ دومی ءَ بے سوب کنگ ءِ بے سوبیں جہدے ءَ ابید دگہ ہچے نہ انت۔ ایندگہ زباناں لبزانکی ٹولی بازی ءِ نیت ہمے بوتگ کہ شریں لبزانک کئے نبشتہ کنت۔ ہمے ملک ءِ مثال ءَ بزیریں کہ دیمروی پسندی لیکہ ءِ تپاک نہ کنگ ءَ چہ حلقہ ارباب ءِ سوب کہ لبزانک ءِ ڈولداری ءِ ازم ءِ منوگر ءَ دیما ات۔ نوکرنگی، مثلاً جدیدیت ءَ پد، پدنوکی ءِ تب ءُ مئیل دیما اتکاں۔ بلے ما اے رنگیں کار نہ کرتگ، ما لبزانک نویسگ ءُ پیداک کنگ ءِ بدل ءَ ہماں کہ نیکیں کارے دست ءَ زرتگ، آیاں بے سوب کنگ ءِ جہد کتگ۔ بلے اے گپ ءَ ہم پراموش مہ کنیں کہ لبزانک وتارا وت منارینی، لبزانک ءَ لبزانکی پارلیمنٹ کدی ہم نہ بی، نئے کہ زی بیتگ۔ صبا ءِ نظر لبزانک قربانی لوٹی۔ داد جان، ادب ءِ مسئلہ چو زند ءِ مسئلہ ءَ نہ ایوک سنجیدہ انت، بلکیں چہ زند ءَ گیش قربانی لوٹی۔ اور اے قربانی دئیگ ءَ مروچی من ءَ یکے پیش بدار، بقول اللہ بخش بزدار ءَ ادا کسے نہ انت۔ وتی جوپا ءِ سرا، ادا خیرات ءِ نام ءَ دروہا ہوار بیت۔ ادا زیمر ءُ شلیں پہ زراں شلاں۔ ادا جی ءُ جان ءُ مہر ءَ گنوکی گوشاں۔ شیطان ءِ چراں ہما منزل ءَ نہ گیڑی، اودا من تئی مرادانی ڈیوا بلاں۔ تو من ءَ بگوش کہ تئی تہا چنت ادیب است کہ آ ساعت ءُ دمان ادب ءُ تخلیق ءِ پکر ءَ بہ بنت۔ کئے انت کہ سید ءِ پہما بگوشیت کہ زہیری باں پربنداں دو سئے گال، اگاں بیگم بہ باں ٹپاں کدیناں۔ ادب مستقل رویہ ءِ نام انت، صبا گپا انت۔ اگاں مئے تفریح ءُ چکی چاچا بوت، گڑا آئی ءِ انجام ہمے بوت کہ مروچی مئے ءُ تئی ادب ئیگ انت۔ داد جان، تئی ہیال ءَ تئی زبان ءِ چدو مستریں بدبختی چی بیت کہ مئے نبشتگیں ادب ءَ 43 سال گوستگ ءُ دنیگا مارا اے سما نیست کہ است راست ءُ تچکیں یا کہ الف سنتے است راست ءُ تچکیں۔ تنقید ءِ منزل انگت بیت چہ گر ءُ گٹاں پر انت۔ من گپ جنگ ءَ آں۔ چنچو درد ءُ رنجاں کہ مرد ءِ دل ءَ پیڑتگاں، چنچو آ پہ وتی لبزانک ءُ زبان ءَ تکانسر انت ءُ ہمے رنگیں مردم باں کہ ایوکا مود کہ نیارنت وتی مہرانکی جوزہ یعنی رومانی جذبہ ءِ تہا وتا نادراہ نہ کناں، بلکیں جوزہاں آشوبی رنگے دیاں۔ رنگ اش انت کہ 84 ءَ بلوچی لبزانک ءِ سفر ءَ ہوار کپوک یک نیمگے زبان ءِ بنگپ ءَ دو تاکبند زبان ءِ عاقبت ءَ دیما کاری، انڈیکس ءِ چار تاکبندانی کار ءَ کن، گنگدامیں سرزمین ءِ ہمراہی ءَ ساچان ءُ ساہتو ءَ ہم رد باں، بلکیں مستریں کار اش انت کہ ریفرنس کتابجاہی ءِ بنشت ءَ ایر کن ءُ بلوچی لبزانک ءِ راجدپتر ءَ گار ءُ گارات بوگ ءَ چہ رکینی۔ ما درائیناں آئی ءِ پیما موتک ءُ زاری ءِ بدلا وتی جوزہاں کشکے راہ ءَ کتیں، مرچی بلوچی کجا سر بیتگ ات؟ رومن سیاہگ ءِ بارہ ءَ ہمے نمدی ءِ تہا یک دو گپ ہم نبشتہ کن۔ ما زاناں مئے پیمیں لنگراہاں سرجنان کور کشکاں دزموش کنانی راجی عاقبت ہست کہ نے؟ بلے ہمینکر زاناں کہ تو چنت سال ہمے اجتماعی بیگانگی ءِ کورچات ءَ بہ مانے، گڑا آریں میران ءَ پہ گدار گندے۔ دیر مرو، ہمے روچاں یک واجہکارے چہ امریکہ ءَ اتک، ڈاکٹر ملک توکی، سک وانندہ ءُ سرپدیں مردے۔ بلے من اشکتگ کہ آئی ءَ پہ بلوچی زبان ءَ اپو رومن رہبندے گوں وت آرتگ۔ اے چی یے؟ آخر ما مخلوق گوں وتی تالہ آزمائی ءَ راج ءُ راج زبان ءُ کلچر ءَ کجا برگ ءَ ایں؟ یا گڑا مئے مستریں مراد وتی انا ءِ تسکین انت ءُ بس۔ من گپ جنگ ءَ آں۔ اے ایوک ءَ کاگدی گپ اتاں، اے راستے کہ دیم ءِ مردم من اتاں، بلے آ سرجمی ءَ راج ءَ گوں ہمکلام آں۔ اے دگہ نمدیانی تہا یک نمدی آئی ہما انت کہ آ زمانگ ءَ وہدے منی تب لبزانک ءُ تبزانتی نیمگ ءَ آں، آئی ءَ نبشتہ کرت ءُ ہمے تب ءِ گیش کنگ ءَ آئی ءَ گچینی نبشتانک منا دیم دات، داں من رجانک اش بکناں۔ آ وتی دور ءِ ہما استاداں چہ یکے کہ وتی نودربر ءَ کار گرگ لوٹ ایت، داں گیش ءَ چہ گیش لبزانک ءَ بزانت ءُ سرپد بہ بیت۔ من محبوب عالم ءِ نبشتانکے آرکی ٹیپل شرگداری کہ ماہتاک آساپ ءَ چاپ ءُ شنگ بوتگ ات، آئی ءِ وانگ ءَ پد آئی ءَ منی تب ءُ شوق ءِ گیش کنگ ءَ انگریزی ءِ نبشتانکے جون 1990 ءَ منا دیم دات کہ چون نبشتگ۔ بازیں روچاں ساری تو آرکیٹائپل ءِ حوالہ ءَ یک نبشتانکے باز جوانیں ترجمہ ئے کتگ ءُ اے پیم ترا سما کپتگ کہ ایشی ءِ مانا ءُ مراد چی انت۔ ہمے حوالہ ءَ من یک دگہ نبشتانکے دست کپتگ ءُ اے امیت ءَ تئی نیمگ ءَ دیم دئیگ ءَ آں کہ ایشی ءَ ترجمہ کن ئے۔ آئی گند ءُ سما بچار کہ آرکیٹائپل شرگداری سرا نبشتانک کہ ما رجانک کتگ ءَ بندر ءَ تبزانشی ردا سی جی یونگ ءِ راجی نزانشت ءِ لیکہانی سرا ات کہ اودا نشان ءُ چیدگاں یک مردمی ءِ ذاتی جیڑہ ءِ بدلا سرجمیں ٹک ءُ کٹم ءِ ربیدگ ءَ چارگ ءُ مانا کنگ بیت۔ چوکہ منی رجانک کرتگیں نبشتانک ءِ تہا آرکیٹائپل شرگداری ءِ ایدگہ تک ءُ پہناتانی سرا سرپدی مان نیست ات، پمشکا آئی ءَ ہمے نگدی دبستان ءِ مزنیں نام ماڈ بارکن ءِ نبشتانکے منا دیم دات کہ آئی ءَ را یونگ ءِ کلیکٹیو انکانشنس ءِ سرا سرجمی ءَ گپ جتگ ات۔ ہمے نبشتانک ءِ بارہ ءَ آئی ءَ منا چون نبشتگ ءُ کرتگ کہ علمی انداز ءَ نہ ایوک ءَ تنقید کرتگ، بلکیں آئی ءِ بنیادی ردی ہم پیش داشتگ۔ ایشی ءِ ترجمہ کنگ ءَ ترا کمے تکلیف بیت، بلے ایشی ءِ دو پائدہ ترا بیت، یکے تئی انگریزی جوان بیت ءُ دومی نفسیات ءُ ادب ءِ سیادی ءِ حوالہ ءَ تئی علم گیش بیت۔ اے جون 90 ءِ زمانگ ءِ لیٹر انت۔ کمک ءِ سرا گزران کنگ آئی ءَ دوست نہ ات، سبا ءَ۔ آئی ءَ لوٹت کہ مردم ہما بنگپ ءِ سرا نبشتہ کنگ لوٹی، بایدیں آئی ءِ بارہ ءَ باز بوانیت ءُ آئی ءِ درائیں تک ءُ پہناتاں چہ آشنا بہ بیت، نی نبشتہ بہ کنت۔ اے بنگپ ءِ سرا پنجگور ءَ ہمے سال ءَ کہ من ٹریننگ ءَ اتاں، آ بی اے ءِ چکاسانی گرگ ءَ اتکگ ءُ بازیں گپ ءُ ترانے بوت۔ تو پنجگور ءَ منا گوشتگ کہ ما بلوچی ءِ آمریت پرستی ءِ بارہ ءَ تو نبشتہ کنگ لوٹ ئے۔ ہمے ہاترا نفسیات ءُ ادب ءِ سیادی ءِ حوالہ ءَ ہرچ جوانیں نبشتانکے چہ منی دیم ءَ گوزی، من پہ تو دیم دیاں کہ تو وت ہم بوان ئے ءُ پہ بلوچی زبان ءِ وانوک ءَ ترجمہ بہ کن ئے۔ داد جان، مئے گورا کاہلی ءُ تن آسانی ہمکر بازیں کہ جست ءَ مکن۔ ہمے سبب انت کہ مئے نوکیں ادب ترپلی ءُ سطحی انت۔ تئی پیمیں کارگشاد ءُ جہدکاریں ورناہاں گنداں گڑا دل گرک جنت ءُ منی ناامیتی ءِ سیاہیں کل ءَ اوست ءُ امیت ءِ کسانیں برمشے دل برمش ایت۔ اے آ گوشگ انت، من وتی تعریف ءَ نہ کناں۔ ءُ مروچی ما وتی لبزانک ءَ اے رنگیں استاد نہ گندیں، پرچا کہ نوں ما ہرکس وت استاد بیتگیں۔ جست کنگ ءُ وتی چیزے پیش دارگ ءَ میار کنگ، گوں ما دنیگہ اے ربیت نیست کہ ما یک دومیگے ساچشتانی سرا گپ بکنیں، توری گپ ایرادی بہ باں، بلے ایراد ءِ مانا ایوکا کچہ چینی نہ انت، بلکہ ساچشتی ءَ را لبزانکی کیلوانی پدا چارگ ءُ چکاسگ انت۔ ایدگہ زبان ءَ مردم ءِ نبشتگیں چیزے سرا کہ آ نبشتہ کنگ، گڑا نہ گوشن اے نزانت یا کور ءُ جاہلے، بلکیں آ نبشتگین ءَ گیش ءُ پر کناں۔ زانشی سپر ءَ دیما برگ ءِ جہد ءَ کناں۔ بلوچی ءَ منی جند ءَ مدام ہمے سوال بوتگ، گوشگ کہ مئے چم بید ءِ عیب ءَ دگہ ہچ نہ گنداں۔ کسے ہم انچو شریں کارے بکاں، بس ہمے چاری کہ کجا چشیں نزوری بگنداں ءُ داں مردماں گوشگ ءَ بچارئے فلانی ایشی کہ شما سر ءَ وانگ کتگ۔ درد ءَ ما کمکار تاں، ہر تاکی ءَ پد نزیکیں سنگت باید کہ اے بگوش انت کہ آ شریں کارے شما کرتگ ات۔ نوکیں لبزانک ءِ راہ ءُ در پچ کتگ، اے گپ کدی ہم آیاں نہ کت، بس ہمے گوشت کہ یار، گوشتش کہ ادا پروف ءِ ردی است، اودا پروف ءِ ردی است۔ ہچ چیز سرجم ءُ کامل نہ بی، بلے چو ہم نہ انت کہ شری ہم مہ باں۔ اے نمدی کہ سبا ءَ منا نبشتگ ات، بلوچی زبان ءُ لبزانک ءِ بارہ ءَ آئی ءِ ہما پگر ءُ لیکہ آں کہ دنیگہ ہم اشانی مانا ءُ لذت ءَ چہ درکپت نہ کنگ ءَ آں۔ پمشکا لوٹاں کہ شما وانوک آشنا بہ بئے کہ اے مرد ءَ آ دور ءَ چے جیڑتگ۔ بلکیں من وَ ہمے گوشاں کہ لبزانک ءُ نگد ءِ بارہ ءَ اے نبشتگیں گپ بلوچی ءِ بوتیگار آں کہ کالرج ءِ بائیوگرافی ءِ شری ہم ہمیش انت کہ آئی ءَ نبشتہ شعر چی یے، شاعر کئے، شعر ءُ ردانک ءِ نیام ءَ تپاوت چی انت۔ ہمے رنگ ءَ سبا ہم مارا گوشگ ءَ کہ نویسگ ءِ ہاترا چی کنگ لوٹیت۔ وانگ چنچو ہژدری انت، پولکاری چنچو درکار انت۔ لبزانک ءِ تہا تجربت ءُ کتہکاری ءِ مزنیں منوگرے ات۔ 3 جولائی 94 ءِ نمدی ءَ نبشتہ کنت، وہدے من آئی ءَ وتی چندے گونڈیں آزمانک پہ چارگ ءَ دیم دات، تئی منت ءَ گراں کہ تو من ءَ اے لائق زانتگ کہ وتی گونڈیں آزمانک پہ منی چار ءُ بچار ءَ دیم داتگ انت۔ من چہ تئی چشیں کاراں سک وش آں کہ تو ماں بلوچی ادب ءِ پڑ ءَ نوکیں نوکیں تجربات ءُ تیمیات ءِ مادن ءِ راہ ءَ رہادگ ئے۔ چونایا من تئی گونڈیں آزمانک پہ کلہ ءَ ونتگ ءُ دلجم آں کہ اے جوانیں کارے، بلے من ءَ بژن انت کہ چہ وتی دزگٹی ءِ سوب ءَ پہ چاپگ ءَ ہچ جاگہے دیم نیاتگ آں۔ بلے نوں منی ہیال انت کہ اشاں پہ لبزانک ءَ دیم بدیاں، باریں تئی ہیال چی انت؟ یا آئی گپ اتاں۔ آ دور ءَ سبا ءَ ماہتاک بلوچی ءِ راہبند دوست نہ اتاں کہ اودا لابی چاراں و ساچست ءَ ارزشت دیاں۔ اے سنگتی ءُ لابی چاراں کہ پہ بلوچی زبان و ادب ءِ بیرگ ءِ تاوان ءَ کہ لبزانک، ماہتاک لبزانک، اشانی چاپکاری تہا صحافتی ہنر و رپک و جوانی است کہ مردماں پہ وانگ ءَ لاچار کن۔ اگاں وانگ ءَ مکناں ہم یک برے دل گوشی کہ بچارے۔ سیمی ایش کہ اے نثر و رم ءَ گیش حیثیت و ارزشت دیاں و باز شر کناں و منی جند ءِ ہیال ءَ کہ مروچی بلوچی شاعری ءَ گیش بلوچی نظم پہ جوانی ءَ دیم ءَ روگ ءَ انت۔ ناگمان ہمدم، غنی پاوال، حفیظ حسن آبادی، گپور کوپچی، رفیق زاہد و تئی جند ءِ تہا من جوانیں نثار و رمکار ءِ رنگ و دروشم ءَ گندگ ءَ آں۔ مئے مروچیگیں شاعری چہ نوکیں، چی نوکیں شاعری، چی کوانیں، درا اکڑ بکڑ، بمبے بو، 80، 90، پورے 100 ءِ حساب ءَ طلب و ترپلیں تک بندی انت۔ نی من گپ جنگ ءَ۔ آزمانک و ازم یا لبزانک ءَ گوں لیکہ ءِ منت ءَ ساچگ ءَ ہم آ تیار نہ آں، بلکیں آ زگریں لبزانک ءِ منوگر آں۔ ماہتاک بلوچی تاکی ءِ سرا گپ جنان ءَ چون نبشتہ کنت، داد جان، تئی انگت دگہ نوکیں چیزے ءَ منا ابکہ کتا۔ دوشی نصیر داداللہ ءَ منا بلوچی ءِ نوکیں تاک دات۔ تئی آزمانکانی نام ءَ ہدائے نمدی و عبدالحق ذوق ءِ آزمانک ریشیں ڈگار ءَ من وتی نیمگ ءَ کشت و اے دوئیں آزمانک اگاں بلوچی ءَ بکش ئے، گڑا حفیظ حسن آبادی غنی پرواز ءِ بوتاری پش کپیت۔ حالانکہ منا چہ حفیظ حسن آبادی ءَ چشیں امیت نیست، پرچہ کہ آئی ءَ نہ ایوک آزمانک ءِ پن ءِ سرا مزنیں دسترسے است، بلکیں آئی ءَ وتی موضوع و بنگپ ءِ سرا ہم کنٹرول است۔ بلے نزاناں آئی ءِ بدرا کہ ہمے بلوچی ءَ چاپ بیتگ، ہمیشی گپ ءَ چو تلگ و بے تاثیر انت۔ دنیگا ما حفیظ نہ دیستگ، گندان ئے گڑا ہمے گپ ءَ گوشان ئے۔ من نہ لوٹاں کہ اینکر باصلاحیت ءِ فنکارے زوت نویسی ءَ ہرجاں بہ بیت و بلوچی زبان ءَ چو نہ بہ کنت۔ سبا ءِ گپ ءَ من گپ ءَ آں۔ شریں شرگدار شریں وانوکے ہم بیت۔ ایشی ءَ ما سبا ءِ گورا دیست کنیں۔ چوناہا منی پیما وت شرگدار گوشوک باز انت، بلے افسوس کہ آزمانک ءِ سرا نہ عزیز بھٹی ونتگ انت، نہ شیرو، نہ صورت خان مری۔ آ دگہ تارانی سرا نبشتہ کنوکیں جاور مئے شمئے دیما چیر نیاں۔ سبا ءِ آ دور ءِ گپ مرچیگیں پوسٹ ماڈرنزم ءِ تھیوری ءَ گوں رونت و نزیک باں و پد نوکی بندر ءَ نوکی ءِ ہمے ہاترا منوگر نہ انت کہ اودا تبزانتی و ہستانکی بزاں وجودی لیکہ ءِ پژدر ءَ انسان ءَ چارگ بیت و آئی گوشگ ءَ باید مہ بیت۔ ہمے نمدی ءِ تہا غنی پرواز ءِ لچہ ءِ سرا گپ کنان ءَ اداں کئیت و سرپد بیت۔ غنی پرواز ءِ نظم و انچش ترپل انت کہ قول ہندیاں مردماں الجھن بیت، بلے منا بگوش کہ آئی ءِ چہ چیز ترپل نہ انت۔ آئی ءِ مستریں بدبختی ایش انت کہ آئی ءَ دنیگا وتا چہ نام نہادیں کمیونزم و ترقی پسندی ءَ چہ نہ سستگ و پنکار جوڑ نہ کتگ۔ پنکار ءَ فریم مہیا کنگ ءِ ہما رد ہیالی و گندہ سمائی کہ 1930 ءِ دہک ءَ بنگیج بوتگ، آئی ءِ سلیں انجام مئے شمئے دیما انت کہ ہر نام گپتیں ترقی پسند نوں پہ واب ءَ واب گیجیں درمان و گولی ءِ محتاج انت۔ سبا ءِ گپ اتاں۔ سبا ءِ رند ءِ گپاں کہ شمئے دیما کاینت، لبزانک ءِ ردا دم برے منا بگوشے کمکینگا تو منا مزہ دئیگ ءَ انت۔ شما وتی ہالاں بدئیتاں۔ سبا ءِ رند ءِ گپ کہ شمئے دیما کاینت، لبزانک ءِ ردا پدنوکی ءِ سرجمیں جاگیری ءَ کناں۔ بلکہ ما ہمے گوشاں کہ اے رنگیں لیکہ و گپ کہ اردو ءَ پدنوکی ءِ ڈلگیں گپ و نکتہ آں، آئی ءِ سفر باز رندا بندات بیت، بلے سبا 94 ءَ چشیں گپ کنگ ءَ انت۔ دلگوش سبا ءِ گپاں کہ فنکار نہ سیاسی کمٹمنٹ ءِ محتاج انت، نہ کہ ہچ رنگیں فریم اور مینیفیسٹو ءِ، بلکیں آ وتی جند ءِ بصیرت ءِ رژن ءَ سفر کنت ءُ نوکیں دنیا شوہاز کنت۔ و آئی ءِ جند ءِ دنیا آئی ءِ وتی درگیتکگیں راستی و دگر ءِ شون داتگیں راستیاں چہ وتی شوہاز کتگیں تشکیک ءَ ما ہزار درجہ ءَ شرتر زانیں۔ ہندوستان ءَ ہمے فکر و لیکہ کہ من گوشگ ءَ اتاں کہ پوسٹ ماڈرنزم ءِ تب ءَ گوں نزیک انت، اولی رند ءَ اے رنگیں تران دیوان کسے 1997 ءَ بوگ ءَ انت۔ سبا چنچو پیش مارا گوشگ ءَ کہ لبزانک آزاد انت، آئی ءَ باید ہچ رنگیں سیاسی و پگری فریم ءِ تہا قید کنگ مہ بیت۔ ہمے گپ کہ سبا ءَ کرتگ انت، گوپی چند نارنگ پدنوکی ءِ پلہ مرزی ءَ وتی کتاب ساختیات و پس ساختیات مشرقی شعریات ءَ 94 ءَ چو کہ مابعد جدیدیت کسی بھی نظریے کے حتمی اور متعلق نہیں مانتی، یہ سرے سے نظریہ دینے کے خلاف ہے اور ہر نظریہ اپنی نوعیت کے اعتبار سے استبدادی ہوتا ہے۔ اس لیے تخلیقیت کو اور آزادی کی منافی ہے۔ صبا ءِ نمدی جوانیں رنگے ءَ وانگ ءُ بررس کنگ بہ باں، آ اودا دو رنگیں گپ ہچ گندگ نہ بیت۔ البت چو باز برا بیت کہ بازیں نبشتہ کار وتی لیکہ ءِ مزرواں بدل کنان باں، اے نزوری نہ انت، بلکہ وانگ ءُ جیڑگ ءَ پد یا عمر ءِ سفر کہ دیما روان کنت، بازیں چیزے مردم یلہ کنت، دیما روان بیت۔ اے نمدی کہ 15 باں، اشانی تہا من کدی ہم آئی ءِ دو رنگیں گپ جنگ ءَ نہ دیستاں۔ نبشتانک ءِ گڈسر ءَ ہم آئی ءِ ہما گپاں دیما آرگ لوٹاں کہ وہد وہد ءِ سرا آئی ءَ منا سرسوج کتا کہ چون کار کنگی ءُ چونیں چیزانی سرا نبشتہ کنگی، بلکیں آئی ءَ لبزانکی مردمگری ءِ ردا چو ہم نبشتہ کرتگ کہ جبزگی بوگی نہ انت، وتا مزن لیکگی نہ انت، بلکیں آئی ءَ گیشتر منا ہمے گوشتگ کہ بلوچی لبزانک ءِ بنکی جیڑہانی سرا یا سرحالانی سرا ہچ نبشتہ نہ بوتگ۔ ہمیشانی سرا نبشتہ بکن۔ بزاں نہ شئیری تارانی پجارا نبشتانکے نبشتگ بوتگ، نہ ردانک ءِ تار تچک ءُ راست کنگ بوتگ۔ آئی گوشگ ہمیش انت کہ نوکیں نبشتہ کاراں یل کن، مزنیں کلمکار ہم اے ردا سرپد نہ آں چی گپا انت۔ 14 اپریل 90 ءِ لیٹر توکا چو نبشتہ کن، انچوش کہ من ساری ءَ گوشتگ کہ ادب ءُ تنقید ءِ بنیادی اڑ ءُ جنجالانی سرا چیزے نبشتہ بکن۔ پرچا کہ مئے ادیب سینئر ءُ جونیئر دنیگا ادب ءِ بنیادی مسئلہ ءُ گپاں چہ نزانتکار انت۔ وہدے کہ ایشاں چیزے نبشتہ بہ کن ئے، گڑا تچکی علمی مسئلہ ءَ ذاتی حملہ خیال کناں ءُ انچیں عامیانہ رد عمل پیش داراں کہ مردم حیران بیت۔ من گپ ءَ آیاں۔ بلوچی لبزانک ءَ دنیگا وتی زانشی تب ودی نہ کرتگ، پمشکا ما گندیں کہ لبزانکی ایراد ءُ نمنوگری ءَ ما جندی ایراد سرپد بئیں، داں زندگیں آ مرد ءِ نیمگ ءَ نہ چاریں۔ اسماعیل ممتاز ءِ سرا آساپ ءَ کہ من نبشتانکے نبشت، اسماعیل ءَ ممتاز کجا برت، گڑا واجہ ءَ بد برت کہ من پرچا چو نبشتہ۔ من گوشت کہ اے وَ لبزانک ءُ نگد ءِ تب ءُ رضا انت۔ ادا نہ بزگی، بزگری، نہ واجہی ءِ قصہ ہست، نہ دگہ ذات ءُ ذریات۔ ما ہمے گوشتگ کہ کجا مہری کہ شاعری، کجا واہی رند ءِ شاعری کہ وزنا نہ انت۔ پمشکہ صبا ءَ ہمے نمدی ءِ دیمی رداں چو نبشتہ کتا کہ مئے سینئر ءُ جونیئر ادیب یک یک ءَ پاشک بوان انت۔ انچوش کہ وہد گوزان ءَ گیشتر پاشک بنت۔ یا وَ وتی انان ءَ گرنت ءُ ادب ءَ ادب ءِ پیما سرپد بوگ ءِ کوشست ءَ کننت، یا گڑا ادبی وتکشی کننت۔ منا سکیں دل پدردیں تجربہ ءَ وتی تربت ءِ تر ءُ تاب ءَ بیت کہ وہدے بلوچستان اکیڈمی ءَ منی اعزاز ءَ یک دیوانے برجم داشت، گڑا من حیران بوتاں کہ اودا کسان داں مزن کس ادب ءَ سنجیدہ زیرگ ءَ نہ انت۔ نی بلوچی ادب ءِ مستقبل چی بیت تو وت سرپد ئے۔ صبا ءِ گپ ءَ۔ نی من گپ ءَ آں۔ اے تہنا آئی ءِ اندر ءِ شورے نہ ات کہ ما کس ءَ دلگوش نہ دات، بلکیں ہرجاہ ما گوں آئی ءَ نشتیں، آئی ءِ لبزانکی بنجاہ ءُ ندکارانی ردا ہمے گپ کتگ کہ ما وتی زگریں موسم ءُ کشک ءَ چہ پراموش ایں۔ نہ کوہنیں نبشتہ کار وتی کار ءُ کشک ءَ زاناں، نہ نوک باند لبزانکار ءُ سنگین ءَ۔ من مدام آئی ءِ لیکہی بنگپانی سرا نویسگ ءِ گوشت، گپ ءَ ایں۔ تو ہما بنیادی مسئلہانی سرا نبشتہ کنگ ءَ ئے کہ سک الم انت۔ ءُ منی انگت ہمے ارمان ءُ مراد انت کہ تو ہمے پیمیں سرحالانی سرا یا وت ترجمہ ءِ کار ءَ بکن ئے یا گڑا مطالعہ ءُ تجربہ ءِ رژنا ہمے مسئلہانی سرا نبشتہ بکن ئے، انچوش کہ رومانیت چی یے، کلاسک چی یے، سریلزم چی ءَ گوشاں، دادائزم چی یے، علامت نگاری ءِ تاریخ ءِ پژدر ءُ گزر کجام بوتگاں؟ اے گپانی سرا نبشتہ کنگ ءَ من ترا پرے ہاترا پرمایگ ءَ آں کہ مئے نوکیں ادیباں بل، کوہنیں ادیب ہم کوہن ءُ کلاسک ءَ یک زاناں۔ پمشکہ اے درستیں گپانی کانسپٹ دانکہ نہ گیشی، مئے ادب گوں سنجیدگی ءَ دیم ءَ شت نہ کنت۔ صبا ءِ گپ ءَ من گپ کنگ ءَ آں۔ اگاں شما اے گپانی جہلانک ءَ بروئے گڑا شمارا سما بیت کہ آ مارا گوشگ ءَ کہ بلوچی ءَ لیکہ یے، یعنی تھیوریکل نگد ءُ نبشتانک نیست۔ بزاں نہ آزمانک چی یے نبشتانک است، نہ گدار چی یے وڑیں نبشتانک رسی، نہ کہ آزاد لچہ ءُ ردانکی لچہ ءِ سرا لیکہی رنگ ءَ نبیسگ بیت۔ 93 ءَ گر تاں 2018 ءَ 25 سال گوزگ ءَ پد ہم مئے لبزانک ءِ جاور ہمیش انت، آزاد لچہ یا دستونک، نوکی ءُ پدنوکی، سریلزم ءُ چیدگ نویسی ءِ سرا یک ہم لیکہی نبشتانکے نہ رسیت، بلے انچو ما وتی نبشتانکانی تہا آزمانک، گدار، آزاد لچہ، ایش ءُ پلان باز گپ جنیں۔ کسے مارا اگاں اشانی لیکہی تب ءُ دروشم، اندری ءُ دری دروشم ءِ بارہ ءَ جست بکن، ما گنگ ءُ سیاہ بئیں، بلے انچو فیس بک، واٹس اپ ءَ ما دارگ نہ بیت، نہ واجہ اے آزمانکے نہ انت، اے آزاد لچہ ءِ دروشم نہ انت، بلے انچو کس ءَ واک نہ کنت کہ اشانی سرا لیکہی ردا چیزے نبشتہ بکن۔ لیکہ یا تھیوری ایش انت کہ اولی سرا مارا یک تارے ءِ سربری و ہستانکی دروشم ءِ بارہ ءَ سرپد کن، چونکہ آزاد لچہ انت، بندانی کسان و گونڈ کنگ، وزنی ءِ تہا گوشگ ایشی سربری دروشم انت۔ ہستانکی رنگ اش انت کہ یک بندے دومی ءَ گوں ہمے رنگیں سیالی یے ودی بکن کہ ہچ بند ایوک و تہنا مہ بیت یا آئی ءِ بکشے لچہ ءِ سرا اثر بکپیت۔ دومی اش کہ بنداں ہمے رنگ ءَ دیما آران بکن کہ شاعر ءِ ہیال لچہ ءِ دروشم ءِ تہا یک شکلے ہم دیما بیاریت، یعنی کہ گم ءِ سرا شعر لکھگ ءَ آزاد نظم ءَ جملہ گپ چون کاینت، غم اودا چون درا بیت، اے فرانسیسی ہمے کنسپٹ ءِ منوک بیتگ۔ ایشی ءَ آزاد لچہ نہ گوشاں۔ ہمے آزاد لچہ سرپدی نہ بوگ ءَ چہ مئے بازیں شاعرے بنداں چکاس بند، یعنی مصرع ءَ ترا ءِ پیما ایر کنان بیت، روان گم پلانی اتکا دروازگ ءِ دپا من نان دات، پدا ورگ دات، من پہ جوڑی کت، آ شتا من ایک پہ تانا بیت۔ ایر کنان ءَ روان بی، ایشی ءَ آزاد لچہ نہ گوشاں۔ ہزاراں انچیں نبشتہ کار ہست کہ دگری لچہ دیما کنت و لچہ ءَ نبیسی، بلے نزانت من کجام تالی ءِ تہا وتی گپاں نبیسگ ءَ انت۔ پمیشکا آزمانک ءِ نام ءَ نوکیں مردم انشائیہ نبیسگ ءَ انت۔ اے گیشتر ہما مردم باں کہ تو جستش کن کہ واجہ تو دستونک یا اے تہر ءِ تہا کہ چیزے نبشتہ، دستونک ءِ لیکہ ءِ حساب ءَ رد انت، گڑا بیچارگ رومانٹک بیت و درائینی کہ ما وتی جوزہ و درشان ءَ بیان کنگ لوٹاں، منا تار و بارا گوں چہ کار انت۔ بزاں لبزانک مئے گورا انچیں جوزہ یے درانگازی کہ اودا ہچ رنگیں رپک و راہ مارا گون نیست۔ سبا ءَ وتی ہر نمدی ءِ تہا کار و نویسگ ءِ ہمراہ چشیں نیت ہم کرتگ ات کہ اشتاپکاری جوانیں چیزے نہ انت، جبزگی بوگ جوان نہ انت، گوں ہوش و سما اے پڑ ءَ ایر کپگی و ساچشتی بودناکی چون پیداک بیت، ایشی ءِ بارہ ءَ ہیال اش انت۔ سبا گپ ءَ انت۔ ما اے گپ ءِ منوگر آں کہ نوکیں تخلیق ءَ پہ سئے چیز الم انت، تخلیقی بودناکی، مطالعہ و ریاضت۔ تو گوں من ہم سنت بئے کہ مروچیگیں ادب ءَ اے سئیں چیز نہ گواہاں۔ پمشکا ادب ءِ نام سرا ترپری و سرا برائی دیما آتکگ انت۔ من گپایاں۔ ساچشتی بودناکی، وانگ و ریاضت، ہمشانی سرا اگاں مردم دنیا ءِ ایندگہ شاعر و نبشتہ کارانی زند و لیکہ ءِ پژدرا بچاریت اور گیشگیوار بکن، سرجمیں وانگی نبشتہ کن۔ مشق و ریاضت ءِ بارہ ءَ نجیب محفوظ و فلوبیر ءِ انچیں جوانیں مثال و درور انت کہ نوک نبشتہ کنوکی ءَ پہ جوانیں چراگے کارگ۔ ماریو برگاس گوشی کہ نبشتہ کاراں وانگ کہ یلہ دات، نی گڑا نی آئی ءِ اندر آئی ءِ ورگ ءَ بندات کنت۔ اے ورگ مرگ و ہلاس بوگ ءِ مانا انت، یعنی گوشن مردم ءِ بیگ ءَ آپ کنت۔ ما گندیں کہ ہماہاں کہ وانگ ءِ ورد و وراک یلہ داتا، پگر و ہیال ءِ ردا باز رنجتگ و لاگر بوتگ انت۔ سبا ءَ ہمینچو کہ منا لیکہی چیزے وانگ ءِ سکین ءَ نوشتہ کنگ ءَ گوشتگ ءَ، ہمے رنگ ءَ جبزگی نہ بوگ ءُ زار نہ گرگ ءَ گوشتگ۔ ماہتاک بلوچی ءِ بیدار صاحب مسئلہ سرا جیل ءَ پاد کتگ، اور جی آر ملا ءَ۔ ماہتاک گپ، سبا گپ ءَ۔ ماہتاک بلوچی ءِ اپریل 92 ءِ شمارہ ءَ ٹہیت گوں پہلوان ءَ چنگ منی دیم ءَ گوست۔ چد ءُ پیش ہم تئی مضمون ءَ پہ ہوش ءُ دھیان وانان ءَ پیداک آں، نام ءِ ہدا۔ نثر نبشتہ کنگ ءِ تئی تہا صلاحیت ہست ءُ خاص شعری تنقید ءَ سرپد بوگ ءِ ٹیلنٹ تئی تہا باز انت ءُ گوں تو ایوک یک دستبندی یے کنگ لوٹاں کہ یکے وَ نبشتہ کنگ ءِ وہد ءَ جذباتی مہ بو، دومی ایش انت کہ ہر چیز ءِ تہا ریت مہ کن، پرچا کہ اے پیم ءَ صلابت ءِ فکر متاثر بیت ءُ انسان وت ءَ وت کنٹراڈکٹ کنت۔ سیمی ہبر ایش انت کہ تنقید ءِ حوالہ ءَ نظری چیز بوان ءُ اگاں بوت کن گڑا نظری مضمون نبشتہ بکن۔ من ءَ امیت انت کہ یک روچے کئیت بلوچی زبان ءُ لبزانک ءُ ادب ءَ لہتے سنجیدہ ایں چیز دات کنئے ءُ تئی صلاحیت گیشتر شارپ باں۔ 92 ءِ لیٹر انت۔ من گپ ءَ آں۔ وتا مزن لیکگ ءِ وہد ءَ چہ پیش مزن بوگ ءِ نادراہی ہر کسی گورا است۔ ما وتا سقراط ءُ بقراط سرپد بوتیں ات، بلے نوں کہ من سما کناں، من ہمے مانا گندگ ءَ کہ نزانتکاری یا نوانگ مدام وتا زانتکار ءُ بودناکی ءِ دروشم ءَ درا کنت کہ اودا مردم ءَ بیدے وتی جند ءَ دگہ کس گندگ نہ انت۔ بلے سبا ءَ وتی نمدیانی تہا مدام ہمے سرسوج کتگ، اے آر داد، مئے گیشتریں باصلاحیتیں ورنا پہ اے ہاترا ضائع باں کہ آ قبل از وقت مزنیں دانشور یا زانتکار بوگ ءِ مظاہرہ کن انت۔ اے پیما آ ایوک کسی سوڈو انٹلیکچوئل ماناں۔ اے یک انتہائی خطرناکیں نفسیاتی رویہ ءِ کہ فکری ردوم ءِ راہاں بندیت۔ سبا ءِ گپ ءَ۔ ایوک اسپیتیں تاکانی سرا چندے لبز نہ اتاں، بلکہ ازم ءُ لبزانک ءُ لیکہ ءُ تھیوری ءِ ردا ہما بے بہائیں گپ اتاں کہ اشانی تہا زیک ءُ مرچیگیں لبزانک ءِ موتک ءِ ہمراہی ءَ راجی بے سمائی ءُ لبزانک ءَ گوں آگ بستگ نہ بوگ ءِ نادراہی چونیں بیماری یے بیت، اے دراہیں گپ ہمے نمدیانی شموشینکاں در اوساراں ءُ مرچیگیں لبزانک ءَ وتی راہدربر استاد گوشتہ۔ نوں ہرکس پاد کئے وتی استاد سرپد بی، پمشکہ کرن گوزگ ءَ پد ہم ہپت کاہیگری یعنی زور جہل نہ کپی۔ آ وتی چیزے پیش دارگ ءُ سوج گرگ ءَ نزوری سرپد بی، پمشکہ آ وتا مزن سرپد بی۔ یکے و زمانگ آئی ءِ سنگتانی ہمینچو توسیپ کرتگ کہ نی بن ءَ نشت نہ کنت۔ ہما کہ نہ ونتگے آئی ءَ ہم نہ منی، یا کسی ءَ وانگ ءَ گڑا آئی ءِ ایمان ءُ نیت ہم ہمش انت کہ کجا نزوری بگندی۔ اے رنگیں تب ءُ مئیل مردم ءَ سمبہگ ءَ نئیلی۔ کسے کہ تہا چہ سمبہت نہ کنت، آ نہ لبزانک ءَ ونت کنت، نہ شریں لبزانک نبشتہ کرت کنت۔ سبا ءِ نمدیانی ما ہمینچو کہ سرشون ءُ مثال ءَ دئیگا اتاں، دو ہمینچو آئی ءِ رنگ، توار ءُ آواز، گپانی جہل ءُ برزی ءَ ہم منا سما بوگ ءَ۔ ہمیشی ءَ ردانک ءِ تہا گوناپ سازی گوشاں۔ ہمے ردانک ءِ سپتاں چہ یکے کہ آ ہم نمدی ءِ تہا کہ اودا بس مردم وتی گپ ءَ جنگ لوٹیت، بلے سبا ءِ نمدیاں چہ ما سیل کرت کہ آ ایکیوینٹ کلمکاری ءِ بدلا ایکیوینے بیت ءُ ایوک کسہ ءَ بیان کنگ نہ لوٹیت، بلکیں انچو سمبہینگ لوٹیت کہ وانگ ءَ پد ہم چندیں انچیں کشک اودا پش کپاں کہ دنیگا ما آ نیمگ ءَ رہادگ نہ بوتگ ءُ آ نہ دیستگ۔